بلوچی لبزانک ءِ مزن نامیں شاعر واجہ اصغر علی آوڑگ ءَ دزبندی کناں کہ آ واجہ فیصل ءِ بابت ءَ چیزے گپ ءُ تران بہ کنت۔ اصغر علی آوڑگ۔ درستاں پیش مہرگڑھ ءِ واہندان یا آئی ءِ کارمندان ءُ آئی ءِ ہمکاران منتاں گراں کہ آیاں مرچی بلوچی ءِ نمیرانیں گشندہ ناکو فیض محمد یا بقول زرکانگا فیضوک یا پیشک ءِ دیوان ءِ روچ برجمائینتگ۔ چہ درستاں پیش باید اے گپ ءَ بگوشاں کہ ناکو فیض محمد کئے بیتا، کجا بیتا، ءُ آئی ءِ ہانوادہ یا لوگ ءِ مردم کئے کئے آں، آئی ءِ چک نماسگ انی ہستاں، چے کنگا آں، اے گپاں باید بجناں۔ پدا دگہ لہتیں انچیں چیز کہ ما وتی عمر ءَ آئی وڑ دیستگ آں، گڑا آیاں ہم پہ شما بیان کناں۔ چہ درستاں پیش ناکو فیض محمد یا فیضک ءِ ہانوادہ یا قوم یا کٹم کہ ہستیں، آ ڈگارزئی انت۔ چونیا ڈگارزئی ءَ ہر مردمے جدا جدائیں مانا کن کہ چیے، چطورے، بلے تاریخ ءِ توکا ڈگار نامیں مرد باز آں۔ آیاں توکا یکے عالی ڈگار انت۔ من اے نہ گوشاں کہ شاید ناکو فیض محمد عالی ڈگار ءِ چک نماسگاں چہ بہ بیت، بلے انچو کہ ایدگہ قوم ہستاں، دینارزئیاں، دینار ءِ چک نماسگاں، بارکزئیاں، بارک ءِ چک نماسگاں، گڑا اے ناکو فیض محمد ہم ڈگار ءِ چک نماسگیں، ڈگارزئی انت۔ ءُ ناکو فیض محمد ءِ پت ءِ نام شیہی انت، بلے آئی ءَ شیہو گوشتگ ئے، چونکہ آ دور ءُ باریگا نام ءَ کپ کتگ انت، دوستی ءَ چہ کسان کتگ انت، ہمے واسطہ فیضک ءَ بھی، فیض محمد ءَ فیضک گوشنت۔ ءُ واجہ ءِ مات ءِ نام زرناز انت، زرک ءَ شوشتہ۔ ءُ واجہ ءِ برات حسن، دوشنبے، حسین۔ ءُ حسن مستریں، آئی ءَ چہ رند ناکو فیض محمد انت۔ ناکو فیض محمد ءُ حسن کسرکند ءَ پیداک بیتگاں۔ وہدے کمو مستر بیتگاں، چوشکہ شکر ورنا بیتگاں، گڑا اشانی خاندان، اشانی مات پت، بلک پیرک آ چست بیتگاں، اتکگاں کراچی ءَ۔ کراچی ءِ تہا اولی رندا کہ ہستیں آیاں کوش کلات ءَ نشتگ کہ مروچی آئی ءَ علی ہوٹل گوشاں۔ آئی ءَ چہ رند یک مزنیں مدتے ءَ رند گڑا ناکو فیض محمد پدا حسین شیکا روڈ دریاباد آتکا نشتہ، چیا کہ آئی ءِ مستریں گوار کہ آئی ءِ نام بنیاد ءَ مریم انت، بلے آئی ءَ پورچین گوشتگ ئے۔ پورچین پرچے گوشتگ ئے؟ ایشی ہم ما پہ شما بگوشاں۔ پورچین اے واسطہ گوشتگ ئے کہ آئی ءَ مئے آ دور باریگا کہ ما کسان بیتگیں، اے کہ بیتگاں، اشاناں مئے مردیں آدماں چالک وغیرہ کتگاں، ہڈ وڈ پروشتگاں، آیانی علاج کتا۔ گڑا اے ماسی مریم ءَ کہ پورچین کہ گوشتہ، ایشی ءَ جنینانی علاج کتا۔ ءُ وتی جنینانی علاج توکا ایشی ءَ پورچین کہ درمان سک باز کارمرز کتا۔ پمشکا گوشتگ ئے کہ بھئی کجام ماسی کہ ماسی پورچین۔ ءُ اے مستریں گوار بیتا۔ آئی ءَ چہ رند دگہ گوارے بیتگے سناز۔ سناز کہ انی گیشتریں کہ ناکو فیض محمد ءِ گوارے نماسگاں، آ ہمے سناز چکاں۔ چہ کہ پرچینکا چک نہ بیتا، اولاد نہ بیتا۔ ءُ پدا دگہ گوارے بیتا ماناز کہ آئی ءَ مانک گوشتگ ئے۔ مانک ءِ چک اولاد ہم ہستاں کوش کلات ءَ مروچی ہم۔ ءُ منی جند ءِ تعلق ہم سناز ءِ چک نماسگانی، کہ منی پتاں کہ آروس کتا، آ منی دومی مات ءَ، آئی ءِ چک جو ہستیں فیض محمد ءِ نماسگ، من ہم آئی ءِ چو چکاں یا سمات فیض محمد ءِ نماسگ سمجھاں۔ ءُ ہمے وڑا منی کہ لوگ بانک ءَ آ ہم سناز نماسگیں۔ آ ہم چونکہ منی وسوگ گواریں، ناکو فیض محمد گوارزتکیں، منی لوگی و پدا منی لوگی چک نماسگ ہم ناکو فیض محمد نماسگ ہم۔ اے ناکو فیض محمد وتی جندے و وتی برات گوارانی خاندانے، آئی ءَ چہ رند کائے ناکو فیض محمد جندا کہ چارے، گڑا ناکو فیض محمد ءَ دو آروس کتا۔ یک آروسے ہمدا کراچی ءَ کتگی، دومی آروس شتا پدا کوش کلات ءَ کتگی۔ کوش کلات کہ تربت ایں۔ اودا آروسے کتگے، آ جنین کہ کوش کلات ءَ بیتا، آئی نام مہرک ایں۔ و آ جنین کہ ادا بیتا، آئی نام شربانو۔ شربانو بچکانی تہا خیر جان، خیر محمد ایں، تاجل، تاج محمد ایں، لال محمد ایں، پدا شیہی، شیوک ایں، آئی ءَ چہ رند آخری بچکے کہ پنچمی بچکے نور محمد، نور فیض ایں۔ نی اے چکانی توکا ہم لہتے ہنر بیتگاں۔ خیر جان ہم شاعرے بیتا شریں، باز بہترین شاعر، و پدا شریں ڈولک جنوکے بیتا۔ ہمے وڑا تاجل کہ خدائے سلامت بکاں، انگا زندگیں، تاجل ہم بہترین بینجو نوازے بیتا، و پدا تاجل ہم شاعرے بیتا کہ آئی شعر ہم مزنیں مزنیں گشندے آ دور ءَ گشتگاں۔ پدا کائے نور محمد نورل کہ ہا گشندے بیتا، آئی پروگرام کتگاں، درو کتگاں تے ببخش، مطلب، اسحاق انچو چارگے کہ تو نور محمد نورل گو۔ نور فیض اصلا۔ ہاں، نور محمد فیض۔ نور محمد فیض ہم گشندے بیتا۔ اشی ابید ناکو فیض محمد نماسگانی تہا ہم بڈے گشندے ہاں۔ بلے اے دو، او پدا ناکو فیض محمد زامات کہ واجہ رحیم بخش ناز بیتا، آئی ہم بہترین موسیقارے و بہترین گشندے بیتا۔ و مرچا آئی چک ہم مئے دیوان تہا، آئی چک ہم بچک ہم نشتا۔ انشاءاللہ آ ہم شمارا اے پیش دائی کہ واقعی آ رحیم بخش کے ناکو فیض محمد نماسے، رحیم بخش کے بچکے۔ نی ہمے وڑا ناکو فیض محمد کہ جنک بیتگاں، ماہ بانو، خز بانو، زر بانو، او گل بانو، بلقیس بانو۔ اشانی تہا بلقیس بانو ءِ یک جنکے کہ آ منی نشارے، منی بچکے لوگا ایں۔ ناکو فیض محمد کہ نماسگے، آ منی لوگا ایں، چو منی بچکے لوگا ایں۔ اے چکا، اے جنکا دگہ چک نہ بیتا، بلے اے دگہ چک سک بازاں۔ انچو کہ اے واجہ کہ ادا نشتا، رحیم بخش کے، اے زربانو ءِ یا ما زرو گوشتگے، ہمائی بچکے۔ نی اے درائیں درستاں رند، نی پدا بیائیں ناکو فیض محمد جندا وتی آئی کردار، آئی نندگ پادگ، اے چیز باز گپ بیجنے کہ آ وت چی بیتا۔ آ سکیں پر مہریں، مردم دوستیں، مہربانیں و ہر وہدا وشدل، خوشحال، انچیں مردمے بیتا کہ آئی ءَ کدی گم نہ دیستا، گم ءِ تہا ہم آ گل و شادان بیتا۔ او آئی ءَ کدی مزنیں بے احترامی نہ کتا، مزنانی احترامی کتا، و وتا چہ کسترانی بھی احترامی کتا۔ آئی ءِ یک چیزے کہ منا یاد بی، ہر وہدے آ لوگا اتکا دریا آباد والے آ اتکا اودا نشتا، گڑا ما درائیں چک شتگے جمع بیتگیں۔ شتگے جمع بیتگیں، آئی ءَ وتی داستان مارا گوشتگاں۔ آئی ءَ مارا لہتے چیز گوشتگاں کہ آ چیز آئی زندگی ءَ گوستگاں، آ نصیحت ءِ حساب ءَ ہم بیتگاں، آ پدا دنیائی تاریخ و ایدگہ چیزانی حساب ءَ ہم بیتگاں۔ آئی ءَ بیان کتگاں مئے واسطہ۔ و ہمے وڑا منی جند ءِ سرا آئی ءِ مزنیں احسان ایش انت کہ وہدے مئے لوگا اتکا سادربرا منی مات ءِ کرا، گڑا یک روچی منی زندگی ءَ اولی رندا کہ بلوچی کتابے ما دیستا، ناکو فیض محمد ءِ دستا بیتا، مئے لوگ ءَ آرتا۔ آ کتاب بیتا مراد ساحر ءِ، مراد ساحر ءِ پاہار۔ و آ دور باریگا من بلوچی شوق من بیتا، بلے من نزانتا بلوچی چی بلائے، چی یے، چی نئے۔ منا گوشندگی شوق بیتا، منا وانگی شوق بیتا۔ بلے ناکو فیض محمد ءِ کتاب ءِ گندگا رند، اے 70 ءَ چہ پیسرے زمانگے۔ من ناکو ءَ گو، ناکو چی یے؟ گوشی بلوچی کتابے تو وانئی ئے؟ بوانی چارا۔ منا داتے، ما وانت، منا دوست بیت۔ من گو ناکو شریں چیزے۔ تو تا بلوچی دوست بی؟ من گو ہو۔ شکر شبزی تئیگے۔ یعنی اولی کتاب کہ بلوچی وانگ ءِ واسطہ یا بلوچی سکین ءِ واسطہ منا دیگ بیت، ناکو فیض محمد ءَ دا پہار ات۔ آئی ءَ چہ رند منا گوشی ترا رست کپی۔ من گو ناکو کجا؟ پد کمال ایش کہ آئی ءَ، آئی ءِ چکاں بھی گوشتا ناکو، آئی ءِ نماسگاں گوشتا ناکو، آئی ءِ مسترین بھی گوشتا ناکو، کسے نہ بھی گوشتا ناکو۔ آ ناکو بیتا درائیں دنیا ءَ۔ منا گوشی تئی میتگ ءَ یک مردے ءَ نام انت احمد ظہیر، آئی ءَ ہم یک کتابے ہستے، ضبط ظہیر۔ گڑا دومی کتاب کہ منا دست کپت، آ ضبط ظہیر ات۔ مشروع آئی ءِ حاجی احمد ظہیر ءِ لوگ ءَ چہ پچ گے، ایشی ءَ چہ رند منا یک ہوبے پیداک بیت، ما بلوچی وانگ شروع کو، ما بلوچی شاعری شروع کو، و مروچی خدا ءِ مہربانی ءَ، و پدا ہما احسان ءَ ناکو فیض محمد ءِ کہ مرچی اے جگہ ءَ رستگ و بلوچی ءَ انچو سرپد بیاں، انچو بلوچی وانگ ءَ آیاں، بلوچی نوشت کنگ ءَ آیاں۔ اے ناکو فیض محمد ءِ مہربانی ءَ۔ پدا دگہ قصے ناکو فیض محمد، ناکو فیض محمد باز گو کہ عجیبی دلچسپیں مردمے بیتا۔ منی پت گوشی کہ ما ناکو فیض محمد ءِ جاگہ ءِ مسئلہ پیداک بیت، کوش کلات والا۔ ناکو فیض محمد وہدے کہ کوش کلات ءَ چہ لڈت، گڑا وتی جاگہ دا کرے ءِ سرا۔ آ کرے ءَ نشتگیں مردم پنجابی ات یا دگہ، بلے بہرحال آ انچیں مردمے کہ یہ پشتا کرنل جنرل اتاں۔ پاورفل مردمے ءَ۔ آئی آخری ءَ گو جاگہ مننگے، من ندیانے۔ ناکو پریشان بیت۔ و منی پت ءِ کار آ زمانگ ءَ ہمیشہ بہ کوٹ موٹ ءَ چستی بکن۔ گڑا منی پت ءَ گو برے۔ منی پت گوشی ما بو کیس کو۔ ما کیس کو، کیس لگت۔ ما شتے ادا۔ مارا توار جنگ بیت۔ پیشکار مارا توار کو، توکا نشتے۔ توکا نشتے۔ پشتا من نشتے کرسی ءِ سرا، گڑا منی نام ءِ اعلان کنگ بیتاں، جار جنگ بیتاں کہ بھئی پلانی، پلانی، پلانی و پلانی، اے کیس ءِ مسئلہ ایں۔ گوشی جج ءِ چم کپاں ناکو فیض محمد ءِ سرا۔ جج بجائے ایشی ءَ کیس ءَ شروع بکاں، پیشکار گوشی کیس ءَ بند کن۔ بداری۔ وت وتی چیمبر ءَ پیشکار ءَ توار کن۔ گوشی آ اودا کنڈا ناکو فیض محمد نامیں مرد، تو نی نام کہ فیض محمد، آ نشتہ کنڈا، آئی ءَ توار کا توکا چیمبر ءَ۔ آ بھئی اتکا ناکو فیض محمد ءِ کرا۔ پدا ناکو فیض محمد قانونی اور ایدی آدھے پولیس ملیس ءَ باز ترستا۔ سادگیں مردمے بیتا۔ نی منی پت گوشی کہ ما گو واجہ برے مارا تواراں، شی کئے، شی جج، شی منا چی کن، فیصلہ بکنتے۔ شی تو برے، تو مترس، تو برے۔ آشا بابا تا جج جند توارے کیس داشتا، تو گشتا چیمبر نشتا تو بیا۔ منی پت شی ما گو تو برے، شی تو منی ما بیا گو۔ شو ما شتے توکا۔ توکا شتے یا چو پتر شی جج پاد ات کوشتا۔ جج پاد ات اوشتات، شی دستے گپت۔ شی تو چیا اتکگے؟ شی منی لوگ شی قبضہ کتا۔ شی تو لوگ نہ دے؟ شی اناں بابا، اے بارے چونیں مردمے، و سکیں زوراکے۔ شی ستر زوراک بی، ترا چہ زوراک تر نہیں۔ یعنی ستر زوراک بی بی، تئے فیض محمد بلوچ ءَ چہ زوراک تر نہیں۔ تو ہما شخصیت ہے کہ تو وتا نزانے، تو سکی مزنیں شخصیت ہے۔ ترا و ملک صدر بھی سلام کن۔ تو اے معمولی کیس ءِ واسطہ اتکگ ءَ چے کنگ ءَ؟ ما چے بکناں، ما و تو برو دی لوگا۔ منی پت شی منا گوشی شی بر لوگا۔ تو منی گوشی منی کیس بھی ترا کار نہیں، تو برو لوگا نہیں۔ شیش ما اے لوگا آرت، لوگا کہ آرت، آ جج ءَ پیسہ کو تو اے جاگہ چون قبضہ کو، اے پجا کارے مردم تو کئے تو اس لوگ جاگہ قبضہ کتا۔ اے وہ بلوٹی صدر ءَ گوشتگا، بلوٹی وزیر اعظم ءَ گوشتگا۔ اے سکیں مزنیں شخص ایں، ایشی سادگی، ایشی شری کہ ترا ہچ نہ گوشتا۔ اے وڑا جیسے آ جاگہ رکھت، روچ مرچی خیر جان ءَ گونی۔ او ہمے وڑا گڑا ناکو فیض محمد ءِ مستریں کمال ایش کہ ناکو فیض محمد بلوچی دنیا ءِ نہ تانا پاکستان بلکہ ایران اور پورے دنیا ءِ توکا واحد ہما گشندہ یا گلوکارے کہ آ درائیں دنیا ءَ اولی رندا گشتا۔ یعنی ناگو فیض محمد ءَ پیش ہچ گشندہ ءَ، ہچ گلوکارے، ہچ فنکارے دنیا ءِ توکا تر و تاب ءَ نہ شتا، اے اولی گشندہ بیتا کہ تر و تاب ءَ شتا۔ و آئی تر و تاب ءِ درمیان ءَ وہدے ناکو ہرچی دیستا، پدا اتکا مئے کرا بیانے کتا۔ ناکو فیض محمد وتی یورپ ءِ قصہ ءَ بیان کن کہ یورپ ءَ ما شتوں یک جاگہے ءَ، گڑا ما اسٹیج ءَ سر کپتوں، کہ مئے تمبورگ منا گون ءَ، ما گانے جنگ شروع کو۔ گانے جنگ ما شروع کو، گوشی ای انگریزی جنے، لاتی وا چڈی پادے، لاتی وا چی پادے، شما نزاناں، اے سر کپتا اسٹیج ءَ۔ مانی حیران کو، اے چیا سر کپتگاں؟ تو ناکو مزنی ءَ، ناکو سکی سادگیں و مذہبی مردمے ءَ۔ گوشی گڑا اے کہ سر کپتاں، یکے منی اے گپ چکے، یکے منی آ گپ چکے، نی ما پریشان بیتوں۔ فیض محمد مرتے۔ ایشانی مردین، ایشانی پیٹ چوک، اے کائیں ترا جنا کشاں، اے چی کنگا اے دنیا ءَ؟ شما گو بابا، اے سرا کپے تا، گوشی اے آ کچو کنگا یا، ما منی سمجھا نیائے گئے، ما چا اے منا کشائنا۔ یک واقعہ اے بیتا یورپ ءَ۔ بس دگہ واقعہ کہ ما شتوں شمالی کوریا ءَ۔ شمالی کوریا پدا جنگی ملکے۔ مرچی ہم امریکہ تک ایگا لڑی۔ شی اودا ما شتوں، گڑا ما چرا ہر نیمگا تیر انت و تپنگ۔ شی ما وڑا حیران کو یار، اے ملک کو چشی۔ شی گڑا ما ایگا منا بھوتگا ما یہ کو یار، یک کارے بکن، کہ چے؟ شی ما گو اے اسٹیج لائٹاں کشائیں، کالی یک لائٹ بیا بس۔ پیسہ گڑا اے چیا؟ شو تو بگے، تر رندا گوشاں، تر رندا وت زانے چیا مئے ہبر کو۔ گوشی وہدے کہ درائیں اسٹیج لائٹ کشگ بیتا، سجے ہما گراؤنڈ ءِ چینے جو اسٹیڈیم آئیے چے کشگ بیتا۔ یک لائٹ کالی جو جتے اسٹیج ءِ سرا۔ شی ما اتکو اسٹیج ءِ سرا، ما وتی ہمے تمبورگ ءِ سرگ مان کو ہمے روشنائی ءِ توکا۔ ساز پشتا شروع بیت۔ آستے آستے اے تار، اے تمبورگ من انچو گونے گوشے یک تپنگے۔ چکا کام تپنگی اے۔ گوشی اے ایشا کہ منی تمبورگ پورا کے کئے روشنائی ءِ توکا، اے پورے حال پاد کئے۔ کوکا سلوار گئے، واقعی یار، اے بھئی، اے چی اے؟ گوشی، ایشانی منی اور ناچ کنا درو۔ آ گمان کنا کہ منا تپنگے گونے۔ گوشی، وہدے لائٹ کے روک بہ چلے، اے وہ تمبورگے۔ اے گوشی، منی ذہن ءَ ہما ٹیم اتکگاں۔ انچو کہ ما پیسرا گو کہ ناکو فیض محمد مذہبی سکے بیتا۔ گڑا ناکو فیض محمد انچیں شخصے بیتا کہ آئی ہمک صبح فجر نماز ءَ پیش، تہجد نماز ءَ وانگ ءَ رند، قرآن مجید زرتا یہ وانتا۔ دنیا ءِ ہر کنڈے ءَ بیتا، ہر میتگ ءَ بیتا، یہ عادت بیتا، کارے کتا۔ و آئی ءَ چہ رند پنچ وقت نماز وانتا، آئی ءَ نماز کدی قضا نہ کتا۔ و پدا آئی ءَ مہمان کوئٹہ ءَ کہ کسے اتکا، کاری یہ زانت کہ یہ لیاری والا ہے یا بلوچ ہے۔ گپتگ وتی لوگ ءَ برتا، مہمانی کتا، انچیں مہمان نوازی بیتا۔ و چوکانی دعا سکوا چوکانی پیما بیتا۔ اے نی گپ سک باز بیگایاں۔ نی ناکو فیض محمد جندے کہ مشورہ کو گوشندے، گوشگ ہمے بی کہ ایشیا ءِ توکا دو آواز انچینا کہ آیانی مٹ و بدل نے۔ آیاں تو یکے ناکو فیض محمد اے، دومی محمد رفیع اے۔ یکے اے ہما آواز آ کہ برز سیمی سپتک آ کہ ایک چیزا غلام محمد شفیع صاحب، غلام محمد خان صاحب کہ برز سپتک آ اے دوئینانی آواز شتا۔ چونکہ باجے تو سپتک سیاں، یکے جالے، یکے بیچے، یکے برزے۔ اے دوئیں گوشندہ محمد رفیع و ناکو فیض محمد شاہ برزا گوشتا، سیمی سپتگا کہ ہر کس گوشت نہ کن و روچ مرچی تک بلوچانی توکا و ایدگانی توکا پیداک نہ بیتا۔ شاید باندا پیداک بہ بی، ایشی زانگ نہ بی۔ نی پدا ناکو فیض محمد ءِ چک نماسگاں چکا پیسرا گو لاتے ہرچی وتی وتی ہنر ءَ، انی نماسگاں تو ہم لاتے ہستاں۔ آیاں وتی جہدا کنگایاں، آیانی ہم کوشش بئیگائیں۔ نی چہ اشاں کسی باندا بلکہ در بئے ناکو فیض محمد ءِ پیما بہ بی کہ کہ ایشی گوشگ آسان نہ ایں۔ کہ ناکو فیض محمد منی خیال ءَ دنیا ءِ توکا یکے بیتا و یکے بی و آئی مٹ و آئی بدل باز مشکل ایں۔ من شمئے باز منت واراں۔ سلامت بات۔ History maker Balochi.